خىتاي ئىشغالچى ھۆكۈمىتى يېقىنقى يىللاردىن بۇيان ھەر خىل باھانە سەۋەبلەر بىلەن شەرقىي تۈركىستان خەلقىگە سىستېمىلىق ھالدا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، يېقىندا ئۆتكۈزۈلگەن ئالاھىدە يىغىندا خىتاي مەركىزىي ھۆكۈمىتىنىڭ كۆرسەتمىسىنى ئىجرا قىلىش، ئاتالمىش تېررورلۇق، بۆلگۈنچىلىك ۋە دىنىي رادىكاللىققا زەربە بېرىش تەكىتلەنگەن. خىتاينىڭ تەشۋىقات قورالى بولغان تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش شىنجاڭ خەلق ھۆكۈمىتى بىخەتەرلىك ئىشخانىسى يېقىندا بىرلەشمىسىنىڭ يىغىنى چاقىرىپ، ھەرقايسى جايلاردا 100 كۈنلۈك تازىلاش ھەرىكىتى سەپەرۋەرلىكى ئېلان قىلغان. ئەركىن ئاسىيا رادىيوسى ئېلىپ بارغان ئېنىقلاشلاردا ھەرقايسى جايلاردا تۇتقۇن قىلىش ھەرىكەتلىرىنىڭ داۋاملىشىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىققان. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ خىتاي ئىستراتېگىيەلىك رىقابەت ئالاھىدە كومىتېتى 13-ئىيۇل ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئىستىخبارات ئارقىلىق تەھقىقلەش قانۇن لايىھەسى ماقۇللىدى. كومىتېتتىكى ھەر ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن مەزكۇر قانۇن لايىھەسى بۇ يىل 5-ئايدا دېموكراتىك ئاۋام پالاتا ئەزاسى رېچى توررېس تەرىپىدىن سۇنۇلغان. قانۇن لايىھەسى ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىدىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئائىت ئۇچۇرلارنى توپلاش ۋە ھەر يىلى دۆلەت مەجلىسىگە دوكلات بېرىشى تەلەپ قىلىنغان ئىدى. مەلۇم بولۇشىچە، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئىستىخبارات ئارقىلىق تەھقىقلەش قانۇن لايىھەسى ئامېرىكىنىڭ 2024-يىللىق ئىستىخبارات خامچوتى قانۇنىغا كىرگۈزۈلگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن گېرمانىيەنىڭ يېڭى خىتاي ئىستراتېگىيەسىنى باھالاپ، بۇ ئىستراتېگىيەنىڭ دۇنيادىكى قۇتۇپلىشىشنى ئاشۇرۇپ، سۈنئىي خەتەر پەيدا قىلىدىغانلىقىنى ئېيتتى. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى ئاننېلىنا بايېربوك ئۆزلىرىنىڭ خىتاي بىلەن ھەمكارلىشىشنى خالايدىغانلىقىنى، ئەمما خەتەرنى ئازايتىشنى خالايدىغانلىقىنى بايان قىلدى. خىتاينىڭ خېنەن ئۆلكىسىدىكى بىر يەسلىدە يۈز بەرگەن ۋەھشىيلىك يېڭىدىن قىزىق نۇقتىغا ئايلاندى. مەلۇم بولۇشىچە، 39 ياشلىق ۋاڭ يۈن ئىسىملىك بىر ئايال ئوقۇتقۇچى باشقا بىر ئوقۇتقۇچى بىلەن گەپ تالىشىپ قالغان ۋە ئارقىدىن 25 بالىنىڭ تامىقىغا زەھەر سېلىۋەتكەن. زەھەرلەنگەن بالىلاردىن بىرى ئۆلۈپ كەتكەن. خەۋەر قىلىنىشىچە، بۇ ئوقۇتقۇچىغا ئۆلۈم جازاسى بېرىپ ئىجرا قىلىنغان. ئىگىلىنىشىچە، بۇ ئوقۇتقۇچىنىڭ 2017-يىلى يولدىشىنى زەھەرلەپ ئۆلتۈرگەنلىكى مەلۇم بولغان. ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، دۆلەت قوللىغان خىتاي خاككېرلىرى ئالدىنقى ئايدا دۆلەت ئىشلىرى كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭغا قىلغان سەپىرىدىن ئىلگىرى خىتاي بىلەن سودا قىلىۋاتقان بىر قانچە ئورگاندىكى ئەمەلدارلارنىڭ ئېلېكترونلۇق خەت ساندۇقىغا سىڭىپ كىرىپ، مىكروسوفتنىڭ بۇلۇتنى ئاساس قىلغان بىخەتەرلىكىگە خىلاپلىق قىلغان. ئالاقىدار تارماقلارنىڭ ئېيتىشىچە، سەزگۈر ۋە قاراتمىلىقى بولغان جاسۇسلۇق پائالىيىتىنى دۆلەت ئىشلىرى مەھكىمىسى 6-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا بايقىغان. ئەينى ۋاقىتتا ئامېرىكا ئورگانلىرىنىڭ ئېلېكترونلۇق خەتلىرى زىيارەت قىلىنغان. دائىرىلەر بۇزۇلغان سىستېمىلارنىڭ ۋە ئوغرىلانغان سانلىق مەلۇماتلارنىڭ ھېچقايسىسىنىڭ مەخپىي ئەمەسلىكىنى ئەسكەرتتى. تۈركمەنىستان نوپۇسىنىڭ 7 057 841گە يەتكەنلىكى ئېلان قىلىندى. تۈركمەنىستان دۆلەت ئىستاتىستىكا كومىتېتىنىڭ باشلىقى دەۋلەتكېلدى ئامانمۇھەممەدوف مۇنداق دېدى: دۆلىتىمىزنىڭ نوپۇسى 7 057 841گە يەتتى. بۇ نوپۇسنىڭ 41,1 پىرسەنتى شەھەردە، 52,9 پىرسەنتى يېزىلاردا ياشايدۇ.